اور جڑے مومنین کرام تسی پریشان ہو کے پتہ نہیں مجلس لیٹ مکسی اور اسی گھر کیویں بیٹھے ہیں انہاں واسطے سواری دے انتظام ہے جتھے تسی جاونا چاہسو انشاءاللہ پہنچا دے سن اور ملک پاکستان دے معروف نوح خان حسن صادق کو بھی تشریف لے آئے انشاءاللہ عرف آخر تے پڑھ سن سالانہ مجلس اعلی 7 رجب المرجب بمقام دربار غازی عباس علمدار چونگی نمبر 22 بستی نور شاہ جنگ سٹی مجلس اعلی ٹھیک صبح 8 بجے انشاءاللہ شروع ہو جاسی پڑھن والے حضرات غلام عباس فرید کا خان تقی عباس خان بلوچ سید محمد حسین شاہ بابا نلین عباس بخاری سید منور حسین شاہ کوٹا دو ملک حسن رضا عاشم ناصر عباس جوئی لاہور سید ساگر عباس شاہ مرتضی عاشق لوٹے والے صادق حسین شرازی امیر حسین جعفری علی عمران جعفری مدثر اقبال جامرا محمد عباس جوادی سکلین عباس موسوی تنویر عباس شکھانا آزادار شبیر فوق اخلاق عباس اسدی لاہور مجلس ادا ٹھیک صبح 8 بجے شروع ہو جائے اور اعلان ہے کہ حسن صادق دے بعد انشاءاللہ ماتمی دستہ سجا دیا جنگ سٹی دوں پرسا پیش کرے سن ہن جناب دے سامنے ملک پاکستان دی مہناز شخصیت شہنشاہ ذکر فضائل و مصائب آل محمد مصور غم غم کے بہرے بے کرام نقاش غم مرقع درد عزت ماب جناب خان رضوار حیدر قیامت آف مقصود پور اور انہوں دے فوراً بعد جناب علی رضا شاہ داؤد خیل سید ذریت عمران شرازی حاجی ناصر عباس نوتک ملک خورشید عباس پہوڑ انشاءاللہ جویں جویں جناب خان وسیم عباس خان بلوچ آف لالیاں جویں جویں آندے ویسن پڑھتے ویسن برعظمت آل محمد بلند تر صلوات بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیل و نتات اس کنو و زکات و انبکمت و فی حات و اللہ یا رب محمد والے محمد حاضرین مجلس تصغیرہ قبیرہ گناہ معاف فرما سارے والدین دے گناہ معاف فرما سارے مرحومین دے گناہ معاف فرما مشتاق شاہ جی جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے مالک کروٹ کے وقت میں کو فردوس سے رضا عطا فرما جتنے بیمار ہیں مالک شفائے کل یاد اللہ عطا فرما جتنے بے اولاد ہیں اولاد مدینہ عطا فرما جتنے عزادار ترک آئے ان قدم بقدم اجر عظیم عطا فرما واجب سمجھ کے بلند باندھ اللہ مینا سعادی برحق امام زمانہ دجل ظہور اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دے دشمن دلانت بطول دے دشمن دلانت بابا دے بلند صلوات دو اعلان ہیں انشاءاللہ 27 مئی سید علی چاچے نور کل انشاءاللہ میں پرساں تے 8 اپریل شاہ شمس شہید علامہ ناصر صاحب دی برسی ملتان شاہ شمس دربار تے وہ بھی میں پڑھ ساں ایک سلوات پڑھو میں نوکری شروع کروں فطرت شامل تھک بننا صبح دی مجلس پورے ملک دے نام برداکر تھک بننا فطرت شامل پر سلوات ایسی پڑھو پتہ لگے کہ مجلس شروع ہی ہونا ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات
وسعاد وسلام على من كان نبيا بعد بين الماء والتين سلبا. صاحب دا او جمل میرا او جمل برا کمال اللہ اسمه منبر مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوا. زینہ دل مسجد والمنبر فاتل حد والبدر والحنائن وبير العلم ابي الحسن والحسين سيد الاولياء امام الهدى امير المؤمنين صلوا. علی امیر ریاض مل کوچی صلوات. وعلى سيدة الجليلة المخدومة جدا وسطية سيد بامي جدا محمد دي يتيم وي مظلومة نیا پلتی خاتون دیدھی تے قیندے حکام دنال لہائی گئی کئی راوی لکھ گئے ترائے دی پورے بی بی شام دے بہر کھڑائی ماتمی روئے دی کیڑی گلے وقت حکم ڈھے آیا وے پیدل تر دی تے جدہ پوری شام سجائی گئی سوا لاکھ بدماش دے مجمع ویچے بین چادر سین ترائی بلا ہوئے ماں حسین دی تلیہائی بابو تشمار فرمائے نیت ویدے میں سیت نہیں دیتے نگاہ خان پورے ملک دے ادادار بندے کو منگن دا جان دو کریم گھران نے چاچا مر خالی نہیں ملے ترائے دربار بیس کر دیتے علی دیا شریف دیا نروار دیتے جڑا دادار بن کے مٹی تے بیٹھا دی اکھ رجو کر سی جڑا امیر بن کے بیٹھا ہے اودی مرضی دی بات ہے اے ذہن وچ رکھ پاویں متاں وجہ دار میں ہوواں جندے پاسے نال سجاد رت بیٹھا رون رتو کندا ہلا کے اکھے تلی ٹھا جندا ہی میں مہارا موڑی نہ کھیڑی نہ رونا دادار دی اپنی عاقبت ہے اس گھرانے تے کوئی احسان نہیں بہن برا تے کوئی احسان نہیں بلکہ ہر ممبر تے میں دس ہے رومن دا پتہ ہی اس ویلے لگتا ہے جب زندگی مک دی ہے اپنے دفن کر کے گھران دے تعویز قبر بند ہوں دے مبشر تے بشیر مومن دی قبر جا کے پہلا سوال کر دے ماتمیوں عزادار نہیں بلیندا بڑھی گئی کو کر دیے جھڑا تو نہ دیوائے میری بہن دی چادر نو رو رہے بھلا ہو جنا ہے کتنی جھڑا تو نہ دیوائے میری بہن دی چادر نو رونا ہے پوچھتا ہے کون ہے تنہائی میری وکالت کرنا اللہ
نہیں فواد پہچان میں برد پٹھا ہوسا ہے نا مطلب میں تو گنہگار ہوں رشتہ دار اولاد میں نے میری دیاں چھوڑ دی فرمیندن میں جی میں وہ کریم نے سکی ماں کا ادھار نہیں رکھا مالک کیسا ادھار فرمیندن یاد کر تیرا اپنا گھر آئی تیرے اپنے رشتہ دار تو مٹی تے بیٹھا میں ذاکر پڑے میری بہن دے بازار دے دکھ تو اکھی نال تو نہیں دکھا تو لفظ سنے تو یقین کر کے گریا کیتا حسین تری وکالت اٹھے کرن آئے جتے تینو دھیاں چھوڑ گئی میرے پر ترائے دربار جڑے مشہور ہیں پہلا کوفے دا بسم اللہ بڑے بھائی دی حیثیت ملک خوشی لباس بہت صاحب ہر ذاکر بانی دی حیثیت زیادہ کیسے مولا اس تو ڈھیر اس تنے میں پہلا کوفہ دعا سکلام تریجا شام اسکلان او دربار ہے ایک جملے تعارف چکراواں جن تخت بہ کے یعقوب اسکلانی علی دی دھی نو تو کر کے بلائے ایک جملہ میں بس دے ویلے دا چھویں دا فرمان پڑھے ہم ساری معرفت اچ فضائل اچ وستا ویلا سن کے ادا دار زیادہ نہ روے ایک آنسو لڑ پے وہ اتنا قیمتی اگر جہنم سٹو والا جہنم دا وجود ختم کر چھوڑے جائیں میری 17 ذہن اچ نقش کر لیں گے مسلے تے باسی میرے حق دعا کر سی نیت دے دن حیثیت نہیں دے دے اس کلام دے بازار دا مزدور ہے نام زرائر بڑا غریب ہے مفلس ہے نادار ہے سارا دن بازار اچ مزدوری کریں دے شام دے وقت کو نیت چنگی شاپنی مزدوری دے پنجواں حصہ بھائی ظفر قوم سلے دے کر دے کہ اپنے آپ نال بھائی صلاح کریں دے کدائی تو ڈھیر خون سوے سی میں ویسا مدینے وسدہ حسین دا وڈا پوتر سجاد کہ خمسو دے قدمے چ رکھساں یقیناً اگر میرا عمل امام نو چنگا لگا نا تو انہاں دعا چکی تھی میری غربت مک ویسی میں بس پوساں 58 ہجری آقا سجاد دے وسن دے آخری 2 سالاں دا ذکر کرساں ظہر دی نماز دا ٹائم مدینے پہنچا عابد امام اول نماز پڑھن واسطے مصلی تے آئے اس سلام کیتا امام سلام دا جواب دیتا بعد سلام دے سو خون سالی تھیلی امام دے قدمے وچ رکھی پھر میں جو اتنے عرصے تو خمس کٹھا کیتا ہے عمل تے میرا ہی ہوئے جڑا امام نو چنگا لگنا ہے جڑا بندہ صبح تو لے کے ہن تک نہیں رو سکیا اگر توجہ وچ بیٹھے تیری بے ساختہ ہے ضرور نکل سی اس خمس رکھے امام خمس تو نہیں دیتا خمس رکھ دی جاں تیلی رضا شاہ جی دیتا نہیں جب دو میں ہاتھ زخمی ہیں فرمینن بھئیاں گلن بعد اچھ کریں پہلے میں امام تیرے تو سوال کردہ تیرے ہاتھ زخمی کی میں ہو میں کہ منگن دان دو گے گھرانا خالی نہیں بلیں گے آدھے مولا غریب گھر دا فرد بازار دا مزدور تولی زیارت دا شوق اوکھی مزدوری کی تھی میرے ہاتھ پھٹ گئے فرمائے جن میری زیارت واسطے ہاتھ زخمی کی تنی وقت کچھ مانگ میں آج وستا میں آج وستا آدھے مولا اتنا عطا کر چھوڑ جانن والے لوگ جڑے علم رکھتے ہیں بے میں تو اڈا نو کرا مزدوری کریں لی جہاں تے میں دیتے تنز کر دینے جنہ کوئی امام من نہیں نہ غربت تو شوا دیتی کیڑی شاہے مولا آج کو لبا دو تانا نہ مارن امام فرمایا او تنز کر دین میں سجا دعا پہ کردہ جائیں بازار اچھ کھڑا ہو کے اوکھی مزدوری کیتی گئی عطا سنا امام دی آج کو لبا تم اس ملک دا وزیریں تو امام فرمایا وزارت دے چھوڑی دو گلہ عمل کریں بھولے نہیں مولا حکم کرو فرمایا حکم ہی نہیں فرمایا تیری منت کردہ آج کلو بعد کوئی قیدی ملی بازار اچ دربار اچ جھڑک نہ دے میرے
حتمن کہتے ہیں مولا جڑے قیدی قید ہو کے بازاراں دربار ہے چاندے مجرم نہیں ہوتے امام اپنے والے پاس اشارہ کیتا ہے ہر قیدی مجرم نہیں ہوتا امام فردے آنسو ہیں نڑے اکھائیں چجا رہی ہوئے دو ہی کل امام فرمائے نماز دول وقت ہے میں نماز پڑھتا ہوں تو میرا عبدار غور نال ویکھ تیرا امام نماز کی میں پڑھتا ہے یہ پاس نال بیٹھے حکم امام دائی اس تکبیرن تو لے رام آنکھی بھائی محسن قیام کیتا رکوع سجدہ تشہد سلام بلائے نماز ماتمیوں نماز کو امام آرے گوئن مڑ کے نو کر دا چیرہ دیتھنے ایک ایک اکھ نو نو سیڑے امام فرمائے زرائل پڑی میں نماز حکمی آپ دیتن جو میری نماز غور نال دیکھ رومہ کیوں ہے پہاڑ دے وزن دا اشارہ ہی نہیں مصائب دا ادھے مولا سونی نماز حکمی آپ دیتنے تو میں غور نال لٹھے قیام سونا قعود سونا سجدہ سونا تشہد سونا تو علی امامت تو رزت دی قسمیں تو علی رکوع اچھ کو راز آئی مولا تو سا رکوع کھیتا ہے میں واس لائے جو میں نہ روما میری آنکھاں بے واس ہو کے واس پہنگم امیر بندہ جلی آئے نہیں نکلے امام فرمائے سمجھ آ گئی ہے جدا میں سجاد تیرے شہر چاسا میں رکھ بھلا ہوئے آو کیا چاہے میں چاہے کی جنہیں علی دی دی تو علی ہائے قبول کرے جدا میں سجاد تیرے شہر چاسا میں رکو دے عالم چوسا میں رکو والا انداز بھلے نہیں چند ری دیا اس اجازت لے امام سجرت الودا تک نہ لائے زاد راہ دیتا نے سواری دیتی نے مولا میں آندے سالی آسا امام فرمائے تیرا گھر ہے برتن والا ہے جائے لفظت توجہ کی تھی گھر والی نام مات کس بازار اچ مزدوری کر کے گھر آندہ ہی دستک دیندہ ہی دستک پہچان کے او دن السلام کر دیا بازار دا مزدور میرا سلام ہو ماما بہنا سی آزادیاں تھوڑے حصے کی سطر ہے امام دے قدم چم کے ولے اپنے دروازے تے دکل باپ کی تا دستک پہچان کے حویلی کھلو کے پیا دی اس کلام دا وزیر میرا سلام ہو گیا تریاں دی ہندے فردے ہو میں ماں حسین دی پر اعتراضی ہے میں مطمئن کھڑا ہر اکھ وضو کر لے انشاءاللہ او آنسو آوے جڑا پردے چاہیے امام چنگا لگ ہو گئے ماتمی ادا داراں تریاں دی ہندے پردے ہو میں ماں حسین دی پر اعتراضی ہو میں ایدیاں کہیں جو آنسو لڑے گھر والی جو سوال کی تس آت کا علمی ہے ہی جو میں وزارت کہیں دیتی ادھی میں کو غیب دا علم تا نہیں رکھتی جوان میں اشارہ کر کے آتا مدینے علی سجاد ادھی کے ہو پویا میں نال لے ونیا انہیں ایتھی جی گھر والی نو نال لے تفصیل دا وقت نہیں پھر سٹھ ہجری اچکلا ہے کسے سرکاری کام نہ دی حضرت خان جی جتنے عزادار چونکہ پورے ملک دا مجمع دور دراز تو عزادار مجمع سے چائے بیٹھے ہر ذاکر بحیثیت بانی ہے اختصار پہ کریں حج پڑھ کے سال دا وائل آئی کہ سرکاری کم نہ مدینہ بھی آئے آٹھ دی امام دی خدمت کی تھی آٹھ دیاں تو بعد اس اجازت مانگی مولا اجازت امام فرمائے کینو ہے مولا وطن تھوڑے بندیاں سمجھیے میری بات وطن نو ختم ہوئی امام دی اکھیں چاسو آئے زرائر وطن پیارا ہوں دے ہاں مولا وطن پیارا ہوں دے جو کو رہن بے ویتا امام کو پہنا چجرت الودا کو لائے آج کچھ بولنا چاہتا ہے تو جرت نے سپون دی امام سوچن دے امام ہوں دے فرمائے تو نے ملے تک پہنچا منواز کے امام نے سوال کی تا زادے راہ کوئی نہیں سواری کوئی نہیں ادھا مولا جیتا پہلی دفعہ آیا مت غربت دی حد دائی اتنا عطا کر چھوڑے جو نوکر نو دولت رزق دا انداز ہے کوئی نہیں بھائی نگا ادھا مولا ڈرتا کھڑا ہن میرے دل دی خواہش ہے تو دی عطا کیتی ہوئی خیرات ہی چون نوکر تو نو کوئی تحفے دیونا چاہتا ہے قبول کر سا امام فرمایا میں قبول کر سا ادھا مولا میں لائے نہیں آیا میں لائے آسا امام کا کڈا اندے منہ چ نکلا 61 ہجری بڑے معرفت والے عزادار ہو یار 61 ہجری یہ ختم ہوئی ممبر دی قسم ہے سجاد دیاں تلیاں زمین تے ونج لگیاں
فرمائیں ناراض نہ ہوویں اکائے ٹھجری میں سجاد وطن تے نہیں اوننا مولا میں تحفے لائے اساں تساں نہ ہو سو جڑے تحفے تواڈے واسطے آسن نا او میں تواڈے بھرا اکبر نوں چڈے ساں امام فرمایا روا نہیں میں آپ اکبر دی برات نال ہو ساں جے بندے جملہ چپ کر کے سنے انصاف نال دسو تواڈے پاسے برات ایویں ٹردیاں دی سجاد اکبر دی لائے کے ٹرے فقط نوکر نوں تسلی دے کے پے ٹرے دا جے مرن تو پہلے نہ مر ونے فرمایا اکبر دی برات نال تیرا بابا حسین تو ہوسی اکبر دی جے شادی ہے میں تحفے بادشاہ حسین دے قدمے پر میں نن کیو جے گلاں کردا اکبر جے سونا جوان سیرے پاوے تے حسین جے بڈڑا تھی وطن تے باسی میرا بابا ہی برات نال ہوسی اچھا مولا بابا ہی برات نال چاچا عباس وطن تے ہوسی جڑے علماء والے دے مرید بیٹھے غازی دا نام ہے ہاتھ کن تے آئے سجاد مٹی تے بہ کے دے نہ روا یو عباس تے ہے جندے مان تے برات مدینہ چھڑے سی جڑا تھکا بیٹھا ہوندے تے ناراضگی نہیں ویسے ادا دار دا تھک وننا شان نہیں کیونکہ اے موئل ہے زخمی پہل والی بطول دا بات تلک واسطے دی تے ہے نہیں پیسے دی تے ہے نہیں درجات بلند ہوئے بابا مرحوم آجی آسے کچھ آئین قیامت او پڑھ دے آئے اگر پیسے شورت اور تلک داری دی بات ہوں دی نا تو کلے مرد آمے نا اے نامے نا جڑیاں پردے چاہ کے بیٹھ گئے پھر پڑھ دین مجلس تو ایک شام پہلے ہر ازادار دے بوہے تے ٹور کے وین دیئے حسین دی دکھے پاسے علی ماں پڑھے سارے پردادار کم بیٹھے کر دے ہوں دین ایک ایک تدام منف کیا دیئے مائی وقت ملی کل فلان جہاں تے میری دھیاں آسے میری دھیاں نوان کے مقام لے میں خالی ملی ضرور ہمیں تنو خالی نے والے سا تو میری دھیاں نوان مقام لے میں زہرات نجرات جنت لے سا صبح تو شام تک مجلسہ دے ان راکر تھک ویں دے دار نہیں تھک دا دین تھک کے لے ویں دے مٹی تے بائے کے روان اللہ نہیں تھک دا آخری پڑھن اللہ مجلس مکمل کر کے دعا دے ہاتھ چین دے ہاتھ اللہ باہ دے چاند دے فطرت مرد پھٹکے چین دے مستورہ بچے سب لیں گے شیعہ سنیوں پر سارے پردہ دار سران تے بھرکے رکھ کے اپنے گھران دے ٹھر دیں زخمی پہلے والی بطول اس رات یا کلون دیئے جی تو مومنہ گزر کے والے مجلس اچ باہ دیئے ہر بلدی مستور دی چادر اچ ہاتھ پا کے دیئے پائی وین دی میری زینب دا پردہ نہ بھولا میں جوانا نے ناچے نے امام فرما اکبر دی برات نہ لدے نوکر دی نہیں نبدی ہے نہیں ہو سکتا کلا نام تو دی نوکرانی اپنی گھر والی یاد کر نال لیا میں ذریعے رسول تے بھائی ونیا آت کا لگی ونیا توفے ون کے علی دیاں دیاں دے قدمیں چھ رکھے تے علی دیاں دیاں دعا کر چھوڑن بستا نراسا امام فرمایا میں مزن تے اجڑن تے بولن تینو دعا کی تھی کہ میں سجاد تو وستا فین تے وستا راسیں ناراض نہ ہو میں سادے پردہ داری اکبر دی برات نالو سر ادھے مولا میں دی نہیں نبتی امام فرمایا نیوی نبتی تے کاغذ کلم چاہ تاریخ لکھ پانج ربیع الاول زہر دا ویلا ادھو مولن آزان دے سی ادھو میں سجاد اکبر دی برات لائے کے تیرے شہر اچ رکھو کر سا مولا ہو یار اک وضو کر لے ایک ڈیڑھ منٹ دی باقی تمید بین سنا ہوا سچی ماں دا سچا پوتر ہے تیرے منہ چ نکلے ہویا ہر لفظ تقدیر تے قادر ہے تے آکھے تو برات لایا سے ملاقات ہی کر سے نوکر نو جو اتنا کچھ عطا کیتا ہی تے آندے میرے شہر چ پیو حکم لے اکبر دی برات واسطے کھانا کتنا پکانا جنہ دی اکھیں چوں نیر جاری ہن بے اسلام فرمایا نہ پکاویں اکبر دی برات سخت محرم دی روزے دار ہو سی مولا اصفہان دا شربت مشہور ہے سیدہ دے بنوا چھوڑے جڑے پیون دے قابل ہو سے نو پیسے سیدہ تو معافی مانگ کے آخر جملہ دے مولا جو ماں 18 سال برکنج پالے نازا نال برات حلب پیان دیئے دعوت نامی میں دے واسطے اس کلانا مندا کتنے نوکر تے کتنی کنیزہ میں رات لائے آنا جڑی اکبر دی برات دے استقبال پھلا نال کھرین اکھیں تو نیر ودن فرمایا ناراض نہ ہوئے اکبر دی برات وست بیچ کمیاں دا رش دھیرو سی
رات نوکر کنیزن لایا میں پھار پمیں تو خوم سے چوی چادرن لایا میں ادھے مولا ماں میں منگوا فرمائے نہیں اتھے چادرن دی لوڑ کو سی میں غیرت دا مریضن گھار والے آ گھار والی چہرہ دیکھا چہرے لک دے نہیں ادھے زرائر بڑا خوش ادھے خوش نو مدینے چپیانا امام دی جواری کر کے قدم چوم کے ادھے ہاں تیری بھائیوال کیوں پویا میں نال لئی ونیا تیا کا سجاد دے قدم چومے میں آلیا دے چوم لما میں تس گھر دی نوکرانی اگر ستر سمجھ آ گئی میرے حصے دی خیرات میں نے مل ویسی جڑا مکانی بڑھ کے مجلس جائے بیٹھے ادھے کے ہو پویا سواریاں دی کمی نہیں دولت دی کمی نہیں جو میں نال لئی ونیا تیا کا سجاد دے قدم چومے میں آلیا دے قدم چوم لما ادھے جھکیاں گلا نہ کر اس سال تو زیارت تو محروم رہی مدینے نیمائی سکی تو کیا ہویا آن دے سال او بی بی زینب سر شہر از کلام کی آن دیئے زفر از کلام نے نوم ختم ہوئی دے شوار دے موں تے حد دے کہہ دیئے بھامے وزیر زبان سنبھال کجا زینب کجا تنگ بازار ایدی پردہ دار جڑی ادھرات لے نانے دے روزے تو وین دیئے جند سار تو چادر ڈھلے سورج لوک وین دیئے مرحبا مرحبا علی دیاں دیاں تو ریوین قبول کریں ماں حسین دی تو ریوین قبول کریں اندھے سر تو چاندر ہٹے سورج لوگ ہوئے اندھے آلی یکیوں یہاں سی بازار آدھے 18 سال پوتر برکنج پالستے امام فرمائے میں آپ تو نہیں کیا تھا آدھیے واقعی اگر امام فرمائے او دوادہ سچا ہے ود حک منت اللہ اس کلام اتنا تیدی برادری زیادہ ہے نمی دیتو دا رواج ہے کوئی کہیں کل بنیے تو کوئی آندہ ہے بین سڈی چور بنیے آئی وزیر دی گھر والی تے غریبان دی شادی ہیں بین بلائی اور تانے دے کیا کہنا تے کچھ سڈے ہے تکہ نہیں سڈی شادی ہے کیوں آئی سر جھکا کر کے کہ مائیاں تو سا قیامت تک پوتر پر میں دی رہو میں آن دی راسا آگے میں سکے پوتر کو سیرے پامل نہ ہوئے گلہ ہی نہ کر سا لیکن احسان لوائے پنج ربیع الاول دوئے ریلے میرے گھر آمنی زینب دے پلوڑے دی بارات میں وزیر دے گھر والیاں میں ڈھیر سارے پھول منگوے سا میری حسرت جلے ماں پتر دی بارات لائے کہ میرے ویڑے چاہوے تو سب پھلا نال استقبال کرنا انتظار کریں دی رہی وقت بدلائے پنج ربیع الاول دین چڑھائے کمرے چزرائے پائے رائے کے دچھائے ساتھ کا دکالا لباس ہے وال کھولی بیٹھی ہے سارے کا کروائی بیٹھی ہے وے کیا دیات کا بد سمنی کی دیئے یا جوا دیا لدیا یا عشد گھر اکبر دی براہت دھونائی تیرا حق بندہ آئی تیرے نوے کپڑے ہوئے لاؤ تیرے والین کنگیوں ہوئے لاؤ ماتمیوں کنگی دلاؤ آیا دیے زرائر زبان نہ سنبھال بلکہ دعا مانگ زمین پھٹ ولے میں مر ولیا آدھے ایک بات سمنی کی دیئے کپڑے کالے پائے نیمت بات سمنی والی انگلہ نہ کرا دیئے ساتھ پہی آدھیاں جیڑی رات گزری ہے چونکہ میری سین جو آمنا ہی میں رات مسلح تے گزاری ہے تحجہ دی نماز دویلہ ہی میری مسلح تے اکھ لگی ہے مسلح دا خواب جھوٹا نہیں ہوندہ آدھی اکھ لگی ہے میں در اکھ لگ خواب جھٹا ہے کو خوندہ دریا ہے ویچ اکبر دی لاش کر دی ہوئی نظر آئی کدی وال نہ کھولا میں حسین دے گلت ضربہ چل دیا نتی ستر قدم تے بہن آئی کھلے والا قرآن رکیا دیا نمار میں زینب پدیاں دیاں دے پردیوں میں ماں حسین دیا دیوں یاد آپ کا خواب جھوٹا ہو سکتا ہے میرے پیو دوان دا جھوٹا نہیں ہو سکتا سچی موت سچا پترے جایا کلو ہرے لیتے دی میری ملاقات ہو سی آدھے نالے آج میرے درگار کو قیدی بیان دین ہول مچی ہوئی ہے کوئی عجیب رنگ دے قیدی ہے جنا تو پیشی درائے لنی ہے آدھے میں نے نوے کپڑے دے میں وان کے قیدی ہے تو پیشی لنی ہے جائے ابتدا توجہ نال سنیے بستر گرونے تسر جا کے میں نے لفظہ نجہ دے میں ازادہ رہو
کرسی آئی جڑی امام دی دعا نال ملی آئی وزیر دے کان نال مولا کیا دے یار اج خیر کوئی نہیں عطا کیتی ہوئی سجا دی خرائے تے ترائے سال جدائی میں کرسی تے باندھا ہے میرے دل نو سکون آندا ہے آدھے آج کو وکھرا راز میرا حال آندا ویل تاریاں دہیاں دے پردے ہوئے ماں حسین دی ترے درازی ہوئے میرا دل آدھے میں ویر کراں کو میرے گل چ پائی پاوے مینو پرچاوے نال وزیر تسلی دے کیا دے گھبرا میں دور دی برات براتن رستے اکثر دیر ہو دیے اگر تیرے پیر دے تیرے نال وعدے مطمئن نو کہہ دیا تو پیشی لائے گھر جا آزادار ہو گلا کریں دی جا وقت گزر گیا زہر دا ٹائم قریب آئے ماتمیوں کرسی تو ٹھیک ٹرن لگے نال لے وزیر دا دمن جھاتا ہے شرم آوے روے جن مسئلہ کے وین عبادت سجاد زیور پائے ہوئے نال پانچ سال دا باقر قید آئی میری اماں بھینا سیدہ دی باقر دی کن پیچھے چٹے سارا لیدائی فضا فضا دی کن پیچھے زینب زینب دی کن پیچھے کلثوم کلثوم دی کن پیچھے رقیہ رقیہ دی کن پیچھے لیلہ لیلہ دی کن پیچھے فروا قیدی سارے اوکھے آئے دو قیدی آئے جڑ ڈھیر اوکھے ایک ماں اوکھی آئی تو پیو اوکھا ماں دی مجبوری آئی نال سکینہ قید آئی جنو شرم آوے بندہ نہ روے جن مذہب ماتم جائز ہوئے بابا مشتاق شاہ جی رل کے دعا منگو کوئی بادشاہ نہ اجڑے اجڑ ونے پہچان نال نوکر سامنے لاوے جیویں جو باقر العلوم دا قدم دربار چایا باقر دی نگاہ پئی نوکر کرسی تے بیٹھا سارے دکھ بھول گئے پیو دے زنجیر لائے سد میں بھول دا یا سامنے زرائر سیدا دے اچا نہ بولو وزیر ایسا سیرا جن شرم آوے نہ روے جن مذہب وچ ماتم جائز ماتمی ادا دارو باقر العلوم چپ کیتی ہے معصوم دا ہاتھ دا مل چائے آدھی سجاد جے سامنے زرائر میں تھک پئی ہاں او مینو گھوڑیا نال بھجیں دے رہے امام دا جواد آئی مولین دی اعلان مکسی تری میری ملاقات تو سی دیا لے حسین دی دی بولی مولین اعلان شروع کی دی مولین اکھلا اکبر سجاد موئی چ نکلے میرا اللہ بزرگ برتا رہے مولین اکھے اشہد اللہ الہ الا اللہ معصوما دی میرا اللہ تو وحدہ لا شریک ہے میں موقع دی گواں میرا بابا تیرا دربان نال کشتر ہے تسبیح توحید لبت جاری رہی ہے مولانا کہ اشہد اللہ محمد رسول اللہ زینب دی نانا مبارک ہوئی دین بچ گیا دھیاں رول او لالا زینب بازار چ پتھر ودی جھلیں دی آزان ختم ہوئی زرائر تو کرسی چھوٹ گئی آخری جملہ دین دے واسطے بھائی نگاہ میں محنت کیتی ہے کرسی چھوٹ گئی ہے نال ل وزیر دے کہن وے نہ تے قیدی نو ملن وے لا تے آپ نو دے قیدی نو دے تے نواں لباس ہوندا میلا لباس تے تو وزیر ہے تو قیدی نو کول سجن دا اختیار رکھدا ہے قیدیاں کول وجنا تیری توہین ہے ماتمیوں پھٹے ہاتھ تماچا مار کے تے پک کلاس بند کر دعا مانگ شالا میں بھول دا ہوا یا آواز میں مدینے سنی آئی تڑیاں دھیاں دے پردے ہوویں جڑے ماتم کر کے پھر اوندے ہو آزادارو کرسی تو لتھا سیڑھیاں لہدا ہے آ کے سجاد دے قدماں تے جان پیا ہے دو سوال کیتے کہتی کتھوں دا وستا ہے ذات کون ہے سیدا دے اجڑے ہویا تو ذات نہیں پوچھیندیا آ تے کدی ذات نہ پوچھا اگے کہہ دیا نے لیکن پانی رو دل غیرت مریض ہے جڑا رات دا رونا ہے
سیدی آواز آدھی پہ گلا بعد کرے پہلے جسا چوی چادر لایا آیا آیا چادر دا نام آیا تو چادر جو منگنا تو کوئی سجا دے سیدا دے دیکھ میری ماوا دے کھلے پہلے من چادر لایا اپنے گھر والے پاسے دوڑائے آواز نہیں مجلس سنائے مجالس دی کثرت دی وجہ تو آواز خراب آئی اس علاقے دے آزادار اپنے گھر والے پاسے دوڑائے سیدو معافی مانگ کے لفظ پڑھنا چاہنا دروازہ بھائی موسم بند نظر آیا ہے تکل بات کر کے آتے آت کا میرے گھر پر تو کیوں کی تو ہے آزادار آت کا وین کر کے آدھی حضور تیری ملت کرے نہیں دو منٹ باہر روکے انتظار کر آتے وجہ کیا ہوئے آتی گھروں باہر گئی ہیں اندر چار بی بی آئی ہوئی ہیں ایک ہوا ہے دوئی مریم تری آسیا آتی مر بن جا چوتھی زہرا ہے میں لو آتی چادر لایا او میری زینب بلار سامی نے محترم سالانہ مجلس ادا سلسلہ برسی شہید ملت جعفریہ وکیل حق زہرا جناب سرکار علامہ ناصر عباس ملتان صاحب انشاءاللہ 8 اپریل بروز جمعہ بمقام دربار شاہ شمس ملتان ہو رہی ہے ملک پاکستان دے نامور ذاکر نظام علماء کرام خطاب کرسن اور 8 اپریل بروز جمعہ دربار بابا مست شاہ سرکار ضلع سہیوال انشاءاللہ ملک پاکستان دے نامور ذاکر نظام علماء کرام خطاب کرسن 5 رجب المرجب سلسلہ شہادت امام موسیٰ کاظم علیہ السلام دربار شیخ علی تے انشاءاللہ ملک پاکستان دے مایہ ناز ذاکر حسین ہن جناب دے سامنے ملک پاکستان دی مایہ ناز شخصیت نہایت واجب الاحترام شہنشاہ ذکر فضائل و مسائب آل محمد بحر المصائب غم کے بحر بے کراں مرق درد ادیب الذاکرین ادیب بے نبیب عزت مآب جناب ملک خورشید عباس پہور صاحب آف مظفر گڑھ انہاں دے بعد جناب شہباز پاکستان ملک غلام جعفر طیار آف بیرا قاضی وسیم عباس آف ملتان حاجی ناصر عباس نوتک محمد حسین شاہ بنگلہ یاسمین